الكتاب اسماعیل انه کان صادق الوعد وکان رسول النبی. پھر اسماعیل السلام کو یاد کرو. پھر قرآن بولے فرمایا واذکر فی الکتاب موسیٰ انه کان مخلصا وکان رسول النبی. پھر موسیٰ علیہ السلام کو یاد کرو. پھر اللہ کا قرآن بولے فرمایا واذکر فی الکتاب ادریس انه کان صدیقا نبیا. میرے ادریس علیہ السلام کو یاد کرو. پھر قرآن بولے فرمایا واذکر عبدنا داؤد. میرے بندے داؤد علیہ السلام کو یاد کرو. پھر قرآن بولے فرمایا واذکر عبدنا ایوب. میرے بندے ایوب علیہ السلام کو یاد کرو. پھر اللہ کا قرآن بولے فرمایا واذکر عبادنا ابراہیم و اسحاق و یعقوب. کتنا نبیوں کا نام شاید اکٹھا لیا. یہ تے گل نبیوں کی ہو رہی ہے. آ میں تینوں اگلی گل سناواں. تو نہ لاما سا تیرے ول دیکھیا جے. اگے اللہ کا قرآن بولے فرمایا واذکر فی الکتاب مریم. اللہ فرماتا میری مریم کو یاد کرو. ایتھے